ڀٽ شاهه مان خبر ڏيندا هلون ته پشاور ڌماڪي بعد درگاهه ڀٽائي تي سيڪيورٽي خدشن سبب زائرينن جي رهائش تي ٻيهر پابندي لڳائي وئي. پوليس انتظاميا سيڪيورٽي خدشا ظاهر ڪندي درگاهه تي رهائش اختيار ڪيل پانڌيئڙن کي ٻاهر ڪڍي ڇڏيو. درگاهه تي پوليس عام زائرين توڙي پانڌيئڙن کي زيارت ڪرڻ بعد درگاهه ۾ ترسڻ کان روڪيو ويو. درگاهه حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه تي به زائرين توڙي عام پانڌيئڙن کي زيارت بعد درگاهه مان ٻاهر ڪڍيو پيو وڃي. درگاهه اندر رهائش تي مڪمل پابندي لاڳو ڪئي وئي. درگاهه چاڙهي تي عام گاڏين تي به پابندي لڳائي وئي. پشاور واقعي بعد انتظاميا حرڪت ۾ اچي وئي آهي. درگاهه اندر سيڪيورٽي سخت ڪئي وئي ۽ چيڪنگ جو عمل به سخت ڪيو ويو آهي. Soomro 3D wallpaper and PVC panel shop the رها هي سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي پي وي سي وال پيپرز اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and PVC panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.